إمام الأولين الآخرين إمام الأولين الآخرين ظهر صدقا رحمة للعالمين وجود رحمة للعالمين مسجد أرشد هماو زمين ميل مؤمن سويا مؤمن من شواد ميل مؤمن سويا مؤمن من شواد ميل كافر سويا كافر من شواد حقیقت سے تو دنیا بے خبر ہے دنیا کی نمائش پر نظر ہے نمی گویم کہ آج دنیا جدا